اتروس پاکستان ہندوستان میچ بچس نچان نچم فرس البتہ میسیج آئی کس تام گھنٹے گئی میسیج آئی کلگام ہسا گو اکس بین ہارٹ اٹیک گو آئی سوشل میڈیا وجہ پاکستان زون ٹاس تم سن بھائی تر بنگول امس لڑو فورس پتہ بین تو بھائیس رشتہ بین تو بھائیس بین تو بھائی نیوک زرن امس پہ ہارٹس پہ اثر تھی انا للہ و انا الیہ راجعون انن ول ون سو لوگ کرکٹس سو لوگ ہالی ووڈس تے بالی ووڈس پتہ کرکٹ تماش وچ وچ وقت ضیا چھ سالی نشام نخفتن بڑا مسلمان کیا رے پاکستان گئی حالت خراب پاکستان گئی حالت شام تہ پڑوئی خفتن تہ پڑوئی اللہ اکبر اللہ اکبر ون ول چھ ون کرکٹ تماش وچ وچ وقت ضیا چھ سالی مگر کرعت یود زیٹھ گئی پتہ ووت شور ہائی ہائی کرعت یود زیٹھ گئی پتہ ووت شور ہائی ہائی پتہ ونن دنیا کیا چھ ون خالدس رفیقو گڑ پر تو بن سا افسر اد کر نثار دین یم صبح شام ہائی ہائی اد کر نثار دین یم صبح شام ہائی ہائی مگر نہ جوانی تھو یاد عمل کر